والصلاة والسلام على نبينا محمد. السلام عليكم كبيدات ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ يا رب تكونوا في احسن صحه وفي احسن حال. رجعت معكم من جديد باش نقدم لكم واحد الوصفه اللي كنت وعدتكم بها في الفيديو يعني السابق. هذا صابون منزلي اللي هو يعني مبيض للبشره ومنعم في نفس الوقت، كيعمل قماش يعني غزال بزاف، وكيف العاده اقتصادي ومفيد جدا. دونك يعني كل ما تاخذوا الدوش تاعكم تستعملوه عادي، فهو غزال بزاف في نفس الوقت معطر للجسم. فكنتمنى ان شاء الله تجربوا الوصفه وتعجبكم، وما تنسونيش التعاليق ديالكم، ما تنسونيش من تبارطاجيو الفيديو، ما تنسونيش خصوصا من اللايك ديالكم. واللي بقى مشتركش معايا في القناه تفضل مرحبا بها، اشتركي ما عندك ما تخسري وفعلوا الجرس باش يوصلكم الجديد ان شاء الله. داكوغ، يلا البنات غنتوكلوا بسم الله على الله. Bonjour les filles, salut, ça va? Donc je vous ai promis dans le dernier vidéo. Donc aujourd'hui je vais vous présenter une recette. Donc c'est du savon fait maison, un savon qui est blanchissement de peau. En même temps ça adoucit la peau. Elle est très bon savon. En même temps la peau ça reste parfait et doux comme un peau de bébé. Donc je vais commencer à vous présenter la recette. Elle est très efficace et très simple comme d'habitude, comme je vous ai promis. Donc les filles, donc القهوة. Donc on a du café. Donc c'est du café qu'on met dans la machine, qu'on boit le café. Après c'est le reste du café. Donc هذا التفل ديال القهوة البنات. دونك لو ريست القهوة ما نلوحوهاش. دونك كنطيبوا القهوة وكنلوحوها مع انها مفيدة جدا. دونك لا قيلاش غنلوحوها، بركة ملوحة القهوة دابا غنستافدوا منها. دونك نشربوا القهوة والباقي ديالها ما نرميوش. دونك c'est du café en poudre les filles. Donc c'est le café qu'on prépare à boire, ça c'est le reste, on jette pas les filles. Maintenant on va commencer à l'utiliser. Donc ça c'est du girofle قرنفل مطحون، girofle moulu قرنفل مطحون. دونك كلشي كيعرف القرنفل. l'huile d'olive، زيت زيتون، l'huile d'olive. Ici, on a l'eau de fleur d'oranger, ماء الورد. Et on a du savon, donc je vais pas montrer la marque. Donc du savon. Si vous pouvez faire les filles, c'est le mieux. Si vous pouvez prendre du savon d'Ove, soit le savon Marseille, vous le râpez, vous le faites fondu un peu sur un bain-marie et vous mélangez avec le reste, c'est plus efficace. Après, c'est à vous de choisir le savon que vous utilisez d'habitude. Il n'y a pas de problème. Donc, البنات ممكن تستعملوا من الأحسن صابون دوف أو صابون مارساي، تحكوه في الحكاكة وتذوبوه على في حمام مريم مع شويه ديال ميه الورد وتستعملوه في هذه الوصفه. والا ممكن تستعملوا اي صابون كتعودين عليه كتعوموا به في الحمام. دونك نتوكلوا بسم الله على الله، يعني فوالا باش نوريكم الوصفه. دونك غادي نبداو بالقهوه. دونك البنات كما قلت لكم، دونك غادي ناخذوا القهوه. دونك on va prendre du café. Voilà. Vous faites aussi la quantité que vous voulez les filles, hein, parce que ça reste. On va ajouter donc, à cette mesure, donc je vais acheter une grande cuillère de girofle, donc une grande cuillère. Donc j'ai ici à peu près, on va dire à peu près ici 6 cuillères de café moulu, donc le reste du café. On va ajouter une cuillère comme ça de girofle. دونك فوالا عندنا تقريبا 5 المعالق كبار هكا ديال القهوه، غنزيدو عليه معلقه ديال القرنفل المطحون. راه غزاله بزاف، كتخلي واحد الريحه في الجسم ما نقولش لكم. جو في ميت l'huile d'olive. دونك غندير غادي لي فيه دونك 2 grandes cuillères, hein, 2 grandes cuillères. Si vous voulez mettre plus, il n'y a pas de problème. Et je vais mettre une cuillère de la première et la deuxième. Donc 2 cuillères d'huile d'olive, 2 cuillères de fleur d'oranger. نخلطوا هادشي هكا مزيان. Après عاد نزيد le savon. Après on va ajouter le savon les filles. Donc je vais d'abord mélanger tout ça bien. Celle-là, ça adoucit la peau, ça blanchit la peau. Elle est très efficace les filles, hein. Elle est un très bon savon. Donc ça c'est quand vous prenez la douche, vous avez fini, vous prenez ça, ça va être, vous allez voir تشوفوا الشكل ديالها من بعد.
دونك فوالا ما نحاولش ما نبينش لا مارك ديال هذا، خصنا تاخدي فوالا. دونك انا تاخذوا اي صابون عندكم كتستحموا بها. فوالا انا تقريبا غندير هذا فوالا. دو كويور اوسي دو صابون. عندكم صابون دوف من الاحسن البنات، او صابون مارساي. صابون مارساي لي تري تري بيان اوسي. Donc on va tout mélanger bien comme ça. Regardez les filles. دونك كتولي بحال هكا. هذا هو السمك ديالها. نتوما كتقدروا دوبل كونتيتي البنات، دونك تقدروا ديروا دوبل كونتيتي باش تبقى لكم في الدار، متبقاوش كل مره تعملوا. يعني ممكن تعملي يعني جهد قياس على حساب المقاس اللي بغيتي انت ويبقى عندك في الدار، ماشي ضروري كل مره غنعمل نختصروا الوقت. وتبقى معاك هذه من 2 3 موا حتى 6 موا، راه ما كتخسرش البنات، كتبقى عندها نفس المفعول ديالها. دونك بعد ما عملت كل شيء فوالا، دونك غناخذوا البنات بحال هكا. انا مثلا كنعملها هكا باش كتجي على شكل صابونات فوالا. تاخذوا هذا السيليكون هذا زوين رطب، ما عندكمش ديروا اي مول عندكم ماشي مشكل. فشوفوا انا شنو غنعمل. هذا فوالا. دونك غتبداو تعمروا بحال هكا بعد ما خلطنا. دونك انا ميلونجي بيان. الشكل ديالو فوالا. كيوليو بحال هكا دونك صابونات فوالا. شتيهم هذا هو الشكل ديالهم ملي كندخلوهم المجمد، كيوليو ساهلين. كنجبدو وحده ملي يكونوا غاديين دونك كنديرو ناخدو بلاستيك بحال هكا. دونك البلاستيك بحال هكا او البلاستيك ماشي مشكله. دابا انا غنعملو بحال هكايا صافي ونرجعهم للمجمد. يعني تقدروا تعملوا 10 12 العدد اللي حبيتو،
الكميه ديروها دوبل كما حبيتو. فراه واحد يعني هاد الوصفه راه رائعه وغزاله. دونك فيما غنروحوا للدوش البنات غناخذ وحده هكا نجبدوها من قبل من المجمد، ناخذوها معنا وندخلوا كنكملوا الدوش ديالنا. دونك من بعد ما غسلنا شعرنا حكينا الجسم ديالنا وكملنا الدوش ديالنا نورمال، كناخذوا هذه وكنشدو كنبداو نحكو هكايا، كنبداو نحكو الجسم ديالنا كامل بحال هكا حتى الوجه ديالنا نحكو ماشي مشكل. وصافي كنتشلو بالماء وكنخرجوا. يعني بهاد الصابونيه كنبداو نحكو الجسم ديالنا كامل حتى منطقه ما كنخليوها، الوجه ديالنا اللحم ديالنا كلنا. وصافي كنتشلو غير بالميه البنات وكنخرجوا، محتاجينش باش تعاودوا الصابون ثاني. فلابو ديالك كيبقى دوس وغزال، يعني راه هائله. الله حتى الريحه ديالها راها معطره وجميله. كاين بنات غتجي مغرباوي على القرنفل، القرنفل راه غزال كما هو مفيد للشعر، راه مفيد حتى للبشره البنات. دونك ما تخافوش، جربوها ان شاء الله تستافدوا منها. وما تنسونيش من التعاليق ديالكم، عملوا لي لايك، بارطاجيو لي فيديو باش تعمل فائده، ياك فيد واستفيد. كدالوا على الخير كفاعلي. دونك ما تنسونيش في الدعوات ديالكم. واللي ما ما تشاركش معنا في القناه مرحبا بك، اشتركوا معنا في القناه وفعلوا الجرس باش يوصلكم كل جديد. ما تنسونيش بارطاجيو ولايك، ما تنسونيش في التعليقات ديالكم. كنحماق عليكم، كنموت عليكم. اختكم في الله، مع السلامه.